پگهر جسماني سرگرمي ڪرڻ يا گرمي هجڻ تي کل ۾ نڪري ٿو ۽ اهو پاڻي هوندو آهي، جنهن ۾ لوڻياٺ وڌيڪ هوندو آهي. ورزش ڪرڻ يا بخار جي صورت ۾ پگهر اچڻ عام آهي ۽ پگهر ۾ بيڪٽيريا ملڻ سان بوء ٿي پوندي آهي، ان لاء روزانو وهنجڻ گهرجي ۽ صفائيء جو خيال رکجي. نوجوان ماڻهو هڪ ڪلاڪ ۾ ٻه کان چار ليٽر پگهر وهائي سگهن ٿا ۽ سڄي ڏينهن ۾ ڏهه کان 14 ليٽر پگهر وهي سگهي ٿو، جڏهن ته ٻارن ۾ اهو مقدار گهٽ هوندو آهي. ڪجهه ماڻهن کي پگهر وڌيڪ ايندو آهي پر مردن ۽ عورتن ۾ پگهر جي معاملي ۾ ڪير اڳتي آهي؟ اهو جواب هڪ تحقيق ۾ ڏنو ويو هو جيڪا آسٽريليا ۾ ڪئي وئي. تحقيق ۾ ٻڌايو ويو ته ڪنهن فرد کي ڪيترو پگهر ايندو اهو ان ڳالهه تي ڀاڙي ٿو ته سندس جسم ۽ بيهڪ ڪيئن آهي. ان جو مرد يا عورت سان ڪو واسطو ناهي. سولن لفظن ۾ ڊگهن ۽ ٿلهن ماڻهن کي وڌيڪ پگهر ايندو آهي جڏهن ته سنهڙا ماڻهو ان کان ڪجهه محفوظ رهندا آهن. پگهر اچڻ جسم جو پاڻ کي ٿڌو ڪرڻ ۾ ٻن مان هڪ طريقو آهي. ۽ ائين ٿيڻ تي کل تي پاڻيء جا ڦڙا نڪرڻ بعد اڏڻ تي جسم ٿڌو ٿيڻ لڳندو آهي. جسم جو پاڻ کي ٿڌو ڪرڻ جو ٻيو طريقو کل ۾ رت جي رواني وڌائڻ آهي. هڪ تحقيق ۾ ٻڌايو ويو ته جسم کي ٿڌو ڪرڻ جو اهو طريقو جسماني بيهڪ تي هوندو آهي. خاص طور تي سنهڙا مرد ۽ عورتون جسم کي ٿڌو ڪرڻ لاء رت جي رواني جي طريقي تي عمل ڪن ٿا ۽ کين پگهر گهٽ اچي ٿو. تحقيق دوران 24 مردن ۽ عورتن کي جسماني سرگرمين جي هدايت ڪئي وئي هئي ۽ نتيجن مان خبر پئي ته وزني ماڻهن کي پگهر وڌيڪ آيو جڏهن ته سنهڙن ماڻهن جي جسم ٿڌو رهڻ لاء رت جي رواني واري طريقي جو استعمال ڪيو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.